کیچ کی تحصیل تمپ و مند میں بجلی کی بندش اور 12 گھنٹے بجلی فراہم نہ کرنے کے خلاف تربت ٹو کراچی ڈی بلوچ شاہراہ پر علاقے کی عوام کی جانب سے آج چوتھے روز بھی دھرنا جاری ہے۔ دوسرے روز ڈی سی کیچ حسین جان اور ضلع چیئرمین میر ہوتمان نے مذاکرات کر کے 3 گھنٹے کی بجلی 8 گھنٹے فراہم کرنے کے واجبات کی مد میں 1 کروڑ روپے دینے کا اعلان کیا تھا، لیکن 12 گھنٹے بجلی فراہم نہ کرنے پر مذاکرات ناکام ہوئے تھے۔ اس معاملے پر بی این پی مینگل کے مرکزی سیکرٹری جنرل میر جہانزیب بلوچ، دھرنا آرگنائزر you C chairman حاجی محمد نور بلوچ نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ چی 60 لکھ کلدار عثمان دا، 40 لکھ کلدار ڈی سی دا، چی مجبوری آہانی۔ یک آوشی ما شا دیں، بلے شما بل ریکوری بکن۔ یعنی مطلب ایش کہ پدا زرنا مارا بدیت۔ ما روزیں یا برے شمارا۔ ما جمع کنیں واپڈا اکاؤنٹ۔ بلے وقتی شما بلنگ کو، شما بل ریکوریز بی اور شما چیئرمین مثلاً you C chairman اودا برے بل بگرے مخلوقا بیائے مارا بدے۔ و ما کسیں، ما چیئرمین ایں، ما عوامی نمائندہ ایں۔ ما سرکار یا واپڈا نوکر نہ ایں۔ ما یہ بہا زرتگیں غلام نہیں کہ ما برے مخلوق لوگان دبا، اگر یک کنکشن بل نہ دا، ما کنکشن ببرنا، یہ منی حق فرض نہیں، یہ واپڈا فرض ہیں۔ مسئلہ حل کنگ ءَ چونکہ من در ساری ءَ گوشت کہ اودا چونکہ اسلام آباد ءِ تہا بلوچستان ءِ حوالے ءَ، بلوچستان ءِ مسائلانی حوالے ءَ ہر وقت سرد مہری ءِ مظاہرہ بیت۔ کجا کہ ایوڑیں گپے کہ ما جتا، ٹال مٹول، مرچی باندا ایوڑیں گپ بوتگاں۔ اور آئی تہا انچو کہ تو اے گپا را جت، اے مسئلہ خیر مئے کہ اودا نمائندہ است ات، آ وزیر مملکت ات اور تمام تر اختیار تو وفاقی وزیر کرا اتاں۔ بلے شاہی باوجود اسمبلی آنی ریکارڈ و کیبنٹ ریکارڈ ءِ تہا اے درائیں گپاں موجود آں۔ پارٹی ءِ کہ استیں باقاعدہ تحریری صورت ءَ اے مشکلات آناں حکومت ءِ دیما پیش کرتگ اتاں۔ بلے آ حکومت سمیت اے چیز ءِ بارہ ءَ سنجیدگی ءِ مظاہرہ نہ بوت اور اے بل ہما صورت ءَ اوشتاتاں۔ اودا ہم اینی کہ استیں بہانہ ہمیش ات کہ جی I am F نہ منی مئے سرا، I am F ءِ زور ایں، I am F ءِ کہ استیں مئے سرا دباؤ ایں، ما ایشاں معاف کرت نہ کناں۔ دوسری جانب انجمن تاجران کیچ کی جانب سے اپیل کی گئی ہے کہ اگر مزید روڈ بند رہا تو تربت شہر میں چینی، آٹا، چاول اور کوکنگ آئل ناپید ہوگا، کیونکہ تربت شہر کے لیے آنے والی لوڈ گاڑیاں 3 دن سے روکی ہوئی ہیں۔ اب کراچی کے ٹرانسپورٹ مالکان ڈبل کرایہ مانگ رہے ہیں۔ بہتر ہے کہ دھرنا کو ڈی سی آفس یا واپڈا آفس کے سامنے شفٹ کیا جائے یا حکومت و انتظامیہ عوام کا مطالبہ قبول کر کے ٹریفک بحال کریں۔ وش نیوز، کیچ، بلوچستان۔